بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم واو تا زبر وات واو تا زبر وت تا يا زر تي تا يا زر تي واتي وتي نون زرني انجرني واتيني والتين واتيني والتين واو زا زبر وز واو زا زبر وز زا يا زبر زي زا يا زبر زي وزي والزي تا واو পেশ তু زوجته والزيتو والزيتون نون زرني تنجرني والزيتون والزيتون والتين والزيتون والتين والزيتون والتين والزيتون والتين والزيتون واو زبر وا واو زبر وا طا واو পেশ তু توابشدو وتو وطور را زر رازرني وطوري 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 سين يا زر سي سينيا زرسي نون يا زرني نونيا زرني وطور سيني وطور سيني نون زبرنا ننجونا وطور سينين وطور سينين وطور سينين وطور سينين واو زبر وا واو زبر وا ها كرا زبر ها هاكرا زبر ها ظلم زبر ظل سلم زبر زل وهذا وهذا با زبر با با زبر با لم زبر لا لم زبر لا بلا بلا دلم زر دل دالم زد دل بلا دل بلا دل وهذا البلد وهذا البلد وهذا البلد وهذا البلد حمزة زبر آ همزة زبر أ ميم يا زر مي ميم يا زر مي أمي أمي نون زرني منجني أميني أميني وهذا البلد الأمين وهذا البلد الأمين وهذا البلد الأمين وهذا البلد الأمين لم زبر لا لم زبر لا قف دل زبر قد قف دال زبر قد لقد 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 خا زبر خا خا زبر خا لم قف زبر لق لم قف زبر لق خلق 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 نون لم زبر نل لم زبر نل خلقنا خلقنا لقد خلقنا لقد خلقنا حمزة نون زر إن ننجر إن سين ألف زبر سا سين ألف زبر سا إنسا إنسا نون زبرنا ننجونا إنسانا إنسانا لقد خلقنا الإنسان لقد خلقنا الإنسان
ফায়াজির ফি فيزر في হামজা হা জবর আহ ذها زبر ফি আহ في সিন জবর সা سين جوسا নুন জিরনি نجني ফি আহসানি في أحسن তা কফ জবর তাক تعقب زبطك ওয়াও ইয়া জিরবি وهو يذروي তাকওয়ি تقوي মিম দুই জিরমিন من ذر من তাকওয়িমিন تقويم অক্ফ করলে تقويم তাকওয়িম تقويم في أحسن تقويم في أحسن تقويم لقد خلقنا الإنسان في أحسن تقويم لقد خلقنا الإنسان في أحسن تقويم সামিম পেশ সুম سامين بسم মিম জবর মা زبرنا সুম্মা ثم র জবর র را زبر را দাল দাল জবর দাদ دل دل زبر دد র দাদ را دد নুন খারা জবর না زبرنا হা পেশ হু حبش رددناه رددناه ثم رددناه ثم رددناه হামজা সিন জবর আস نسين وأس ফা জবর ফা فزبر فا আসফা أسفل লাম জবর লা لم زبلا আসফালা أسفل ثم رددناه أسفلا ثم رددناه أسفل সিন খারা জবর সা سنكر السا ফাজিরফি فازر في সাফি سافي লাম ইয়াজিরলি لم يزل لي সাফিলি سافلي নুন জবর না انظرنا সাফিলিনা سافلين ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل আবার কোন ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل أسفل سافلين أسفل سافلين আবার বলেন أسفل প্রথম থেকে ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل سافلين ثم رددناه أسفل سافلين